12 کھڑی رہندی ہے۔ اللہ سئیں فرمائے، روح فرشتہ، جی صدقے ونڄیں میݙا کریما۔ فرمائے نے، اڄ ہوائیں کوں گھلݨ کنوں روک ݙے، اڄ دریاویں کوں وہݨ کنوں روک ݙے، اڄ کارخانۂ قدرت کوں چلݨ کنوں روک ݙے۔ ملک الموت کوں آکھ، اڄ کہیں دی روح قبض نہ کرے۔ مسلمانو، پچھو حضرت صاحب کنوں، جتنی جہان دے وچ لوگ پئے مردن، ساریاں دی روح قبض کرݨ والا ملک الموت ہے۔ کݙہیں چھٹی نہیں کیتی، لیکن پچھو حضرت کنوں، ݙو ݙیہاڑیاں وچ ہیکوں چھٹی کرݨی پئی ہے۔ ہاں سئیں، کیڑھے ݙو ݙیہاڑے؟ فرمائے نے، جݙاں سوہݨے نبی سئیں دی آمد تھئی ہئی، ہوں ݙیہاڑے کوں چھٹی کرݨی پئی ہئی۔ جݙاں ذات مٹھے محمد دی لامکان تے ڳئی ہئی، ہوں ݙینہہ کوں چھٹی کرݨی پئی ہئی۔ اللہ سئیاں کیوں چھٹی کرے؟ فرمائے نے، میں آہداں، جݙاں مٹھا محمد قدم ٹکاوے، دھرتی تے کوئی نہ نیر وہاوے۔ جݙاں یار میݙا لامکان تے آوے، دھرتی تے کوئی نہ درد سݨاوے۔ یارو، ایمان نال آکھو ہاں، جیڑھا محبوب ٻنہیں کوں نہیں مرݨ ݙیندا، او خود بھلا مر سڳدے؟ اساݙا نبی زندہ ہے یا